በስም አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ዓለምና ናበያ ተመርሕ ዘላ ብሐቂኸ ሳልሳይ ዓለም ኩናት ጀሚሩ ድዩ እቲ ድሕሪ 215 ዓለም ክትና ወፅያ ዝበልዎ ናይ ኣቦታት ትንቢት ክጅምር ዶ ይኸውን? ኣብ ነሶ ከፍ 600 ዓመታት ሓንሳብ ዝወፅእ ተኣምረታዊ ከኾብ ምርኣዩ ኸ እንታይ እዩ ዘመልክት? ሰላም ይሃሉ፣ ተስፋና እውን ይብዛሕ። ኣብ መላ ዓለም ኮንኩም እትከታተሉና ፍትዋን ስድራና ከመይ ትቕንዩ? ኣሜን። ናይ ኣምላኽና ቅዱስ እግዚኣብሔር ኣምላኽ ስሙ ዝኸበረ ዝተመስገነን ይኹን። ዓለም ብፍጥነት ትቕየረ ዘላ ብሓንሳብ ኣብ ዘይገመተቶ ግዜን ሰዓትን ዓለም ናብ ዘይተወፀሉ ዓዘቕቲ ተኣቱ ዘለያ ትመስል። ናይ ፖለቲካን ኢኮኖሚ ፍሕፍሐ ተራእዩን ተሰሚዑን ብዘይፍለጥ ይንህር ኣሎ። ንወተሃደራዊ ኣገልግሎት ዝሰርሑ ሓደገኛታት ናይ ኩናት መሳርሒ፣ ብዝረቐቐ መንገዲ ዝሰርሑ ረቂቕ ናይ ኬሚካል መሳርሒ፣ ንመላእ ዓለም ከጥፍ ዝኽእል ናይ ኒክሎር ቦምብ ሰሪሖም ሓያላን ሃገራን ተዓጢቖም ኣለዉ። ካብቲ ዘለናዮ ናይ ምድንዛዝ ዓለም ወፂና እንተርኢና ኣብ ሒደት ደቓይቕ ኣብ ዓለምና ተኣምራዊ ነገር ተፈጺሙ ንምልከትን ንሰምዕን። ዓለም ናይ ዓለም ኩሉ ነገራት ተቐይሩ እቲ ሓዳስ ዓለም ክትፍጠር እያ ዝብል ብሰፊሑ ዘተነግረ ትንቢታዊ ቃል ኣሎ። እዚ ጥራይ ኣይኮነን፣ ዓለም በዚ ሕጂ ሒዛቶ ዘላ ኩነታት ካብቲ ዝተረፋ ሒደት ዓመታት ኣንጻር ኣብ መጽሓፍ ቅዱስ ዝተነግረ እቲ ዓብዪ ናይ ብዙሓት ደም ዘፋሰስ ናይ ኣርማጌዶን ኩናት ክጅምር ኣዋዜማ ዘለያ ትመስል። ቅዱሳን ኣቦታት ኣብ ትንቢቶም እቲ ኣብ ቀጠናና ዘሎ መኸራ ምስ ኣብቅዐ ናብ ዓለም ተሰጋጊሩ እቶም ዝበልጸጉ ሃገራት ብኩናት ክጠፋፉ እዮም ኢሎም ነጊሮምና ነይሮም። ኣቦታትና ካብ ዝነገሩና ሓንቲ ቓል እውን ትኹን ኣይሰሓተትን። ሕጂ እውን እንትኾነ ዓለምና ብእቲ ሰርሖ ጸያፍን ኣነዋርን ተግባራ ከም እትጠፍ ዘይተርፍ እዩ። ዓለም ክትቅየር እያ ክብሃልን ከሎ ወዲ ሰብ እውን ኩለንትንኡ ንቕሓት ሕልና እውን ከይተረፈ ክቕየር እዩ ይበሃል። ብስጋዊ ዓይኒ ንምርዳ ኣጸጋሚ ዝኾኑ ነቲ ረቂቕ ዓለም ናይ ምግንዛብ ሓይሊ ይለብስ እዩ ይበሃል። ብዙሕ ተኣምራዊ ዝኾኑ ንምእማን ዝኸበዱ ፍጻሜታት ኣብ ምድርና ክኾኑ እዮም። ናይ ኣቡሻሃር ሊቃውንቲ ከዋኽብትን ወርሕን ተመልኪቶም ናይ ፀሓይ ዑደት ናይ ምድሪ ዙረት ርእዮም ኣብ ዓለምና እንታይ ክመጽእ ኸም ዝኽእል ቀዲሞም ናይ ምትንታን ዓቕሚ ጸጋ ኣለዎም። ናይ በረድ ምምካኽ፣ ናይ ኣውሎ ንፋስ ምትንሳ፣ ናይ መሬት ምንቅጥቃጥ፣ ናይ ሱናሚ ሓደጋታት፣ ናይ መሬት ዓመፅ ብሚስጢራዊ ቀመር ዘርዚሮም ይረድኡና። በዚ ኹነታት እውን ዓለምና ሓደሽቲ ነገራት ክገጥምዋዮም። ኩናት፣ ጥሜት፣ ፌራ፣ ስደት ክመጽ እዩ። ካብዚ ንድሓር ነቲ ሓዳሽ ዓለም ክፈጥር እዩ ይበሃል። ከምቲ ዝተባህለ እውን ኣብ 215 ክኾኑዮም ዝተባህሉን ዝተነግሩን ሓቅታት እንዳኸውኑ ምህላዎም እንዳተመልከትና ኢና ዘለና። ኣብዘን ዝሓለፈ ሰሙናት ብዕሊ ዝተጀመረ ናይ ሩስያን ናይ ዩክሬንን ኩናት ናይ ዓለም ኣቐልቦ ካብ ምስሓቡ ክንዮ ናይ ዓለምና ኹነታት ክቕይር ይኽእል እዩ ብምባል መላእ ዓለም ብንቕሓትን ብስግኣትን እንዳተኸታተሉ ይርከብ። እቲ ናይ ብዙሓት ስግኣት ዝኾነ ክመጽ እውን ፈጺሞም ዘይምነይዎ ነገር ኣብ ዘይተጸበይዎ መዓልቲ ይመጽ ኢሎ ዓለም ትሕዞን ትጭብጦን ስኢን ኣላ። ናይ ዓለምና ሚድያታት ጭንቀትን ፍርሕን ንህዝብታቶም እንዳመሓላለፉ ይርከቡ ኣለዉ። ናይ ዩክሬን ዋና ከተማ ኬቭ ብሓዊ ተኸዲን ኣላ። ሕይወት ኣብ ፃዕር ሞት እያ ዘላ። ናይ ምጽኣት ዕለት ዝኣኸለ ክሳብ ዝመስል ብሰማይን ምድርን ሓዊ ብዝተፉ ሚሳይላት ምድርና ክትሕመስ እያ። እታ ሰማይ እውን ኣይተርፋን እዩ። ከተማታት ኩለን ብጸሊም ትኪ ተዓቢጠን እየን። ናይ ሩስያ መዳፍዕ ናይ ዩክሬን ሰማያት እንዳስንጠቑ ይፍክሩ እዮም ዘለዉ። ሓያላን ሃገራት እውን ወተሃደራቶም እኹል ምድለዋት ገይሮም ተዳልዮም እዮም ዘለዉ። ናይ ዩክሬን ህዝቢ እውን ኣብ ጭንቀት እዩ ዘሎ። ብኣሽሓት ዝቝጸሩ ዩክሬናውያን እግሮም ናብ ዝመርሖም ስደት ጀሚሮም ኣለዉ። ሩስያ እውን ንናይ ዓዲ እንግሊዝ ኣብ 2009 ዋና ናይ ወተሃደራት ቤዝ ታርጌት ዝገበረ ተወንጫፊ ኑክሌር ክዳሎ ኣዚዛ ኣላ። በዚ ሰዓት ኔቶን ኣሜሪካን ዝኾነ ዓይነት ወተሃደራዊ መጥቃዕቲ እንተጀሚረን እቲ ዝቕጽል ኩናት ብኒውክሌር ክኸውን እዩ። ናይ ሩስያ ወተሃደራት ብዝተፈላለየ ቦታ ኩናት ዝጀመሩ ክኸውን እንከሎ ብፍጥነት ወተሃደራዊ ምንቅስቓሳት እንዳገበሩ እዮም። ብደቡብን ብሰሜንን ኣቢሉ ናብ ዩክሬን ኣትዩ ኣሎ።
بزخينات مخنياتون ازيو زسن بدن زحزنن سلتات عبده رقات يوطع اللو موت سدات تميت زسقق نقرات ببزحن رئل لنا اتعباي عب عالمنا عبكال اي درجة نيوتها در عقمي اللوات باهيلوز نقر اللا چاينا اما انقو يكرينن روسيان زخونت هاگر كي تاعتو يلا اندات انقاقات يزلا انتاعتو يمقنا تبو اي كوونن بمبال باعتنو او تزهر بالا بزي يخون باتي چاينا عبقن روسيا مخانا بقلس تزاري بالا عبلع لروسيا زي تفلالي معقبات انتا قبرولا نساقن ناتو خينات باتزح حسبتو انداقت سألتو اللو يزلا عب عالمنا بيحيد الدقايق انتا يكفت اركام زخيل اي نفلتن هايلان هاگرات نابت زي ترف كوينات يقو جاجلهين زلوا نابت زيد قفقو يقوات عنيو نابز بلوا هاگرات محزنت اندافت اريهم زلو نيتو ميس يوكرين وقينو اللو امريكان اوروبان مولو بمولو عبقون يوكرين تسليفو مالو نوكلير اللوات بحال دبوب كورياون نروسيا برتعي اللخو الكتب ليا زلا ازه اللغ امريت راي معاس اخي الوام ناي امريكا فرانساي ناي تاليان حيل بحري عم مديتريان بروسيا تقوريسو عم مفتات يمزلو ناي روسيا حيل بحري عم مديتريان نزن كساقسو ناي امريكان تاليانن فرانساين ناي كوينات مراخب كاتقع بزخ المنقدي عم تارجيت بمئتاو ناي زن هاقرات حيل بحري كن كساقسو اي كالون كحقزي لو زمسا ناي كوينات اير تهاليو بزيز تساوده مهراموم زي ترفيو بخالي اقلالسا ناي روسيا حيل بحري ناي عالمنا ناي ننقدي حمبرت زخونه ميديتريان زيقبر من قصة قصات كهلو عاتيو حيزلو مالاتيو نزم استعزمنا عالم نابي قصة تخيدا لنزب النقرات مقمات عزيو قلليو نحناون بزن كل التسلست عمد عزيو ترأيو تسميعو زي فلت بأشحات زغصرو نسوها تزبي زهالو قلو بمليونات زي تسدلو تميت سدت زي سنعلو عزيو عسق اغيزي يحلفناينا اتا ابسامين زي تولعه نمان نمزي تاكم كوينات نبزوحات عفنا قيلويو نهزانات كاولاد دوم عفلاليو عدباراتن قدامات فريسوم عبلي علي بيتا كرستيان بزوح قفعي وريدويو كابزي حجي زلانايو حد حد كوينات كيوزانا ازي حجي امونغو يوكرينن روسيان زتلا على كوينات نعانان افريكاوين انتا يتسألونا ندحريلنا نا افريكا زي حقزو معرباوين بعلوم بزمسو مزاز افريكاوين عبقوني يوكرين دو كنبل عمقد داديم زلوو سلازي ازو كوينات عمفتو نابو يخيد كم زلو نمقماتو عزيو قلليو كم قال اينا عالم قوينات هاقرات عب كلتا تخفيلوم عب تتنققيم زلو كابزن دحر ازو قوينات اندازة حالو ولا تمسا بي اكونومين بي بوليتيكان نابزي وطسا حزغت ناي ابو شهر لي قاونتي بسوباي نبيات بسوباي قدام تمراميروم بحاسابي هنوك دليوم سوباي ابراهام وك امر داويت قوطيروم سوباي افريم وسوباي دانيال الرقيقوم اتز تبهاله اب شدشت ميت حنساب زرقنا يسماي كوخوب اب قربا غزي كمزه ترايه بصنعتي زاربو اذ كوخوب اب سماي كرن كلو ناي عالم كله نغرات يغيريو ناي مريت مهواري زبا انفتات بلانيت يقايريو بحال ولاكوا اتمكرا اب زمان انت جمره اب زقصل امل العالم كمزه بصه اب بوتات قديموم نغيروم نايوم امو خن حنا انتي كنغبر يزغبانا ندحريلنا اب مصحف قدوس اب لوقاس ونجيل معراف عسران حدن كاب فقري سلاسان اربعتن زلو حيل قال كنا نبب نكلنا كمزي بلنا جناخه اتا معلتت يا اب زبان كله مدري نزنبرو زبلو كم فطر اخت مصوم يامو نسس عن سخرانن حاليو تحدارن نلبهم كي كبد اتا معلتت يا بدنجت كي تمصسي ننفسهم تتنققو سلازي كاب زي زمص كله نجر نمملاقن اب قدمو دسب داون مبال حيلي ما انت خترخبوس كل ساع الناس اللهم نقعو عملاك قدوسان اكزيابير بمحراتو يتأمتنا سبهات الاكزيابير ولولادي تو دنجل ولمسك الكبور امين